أنا سونيا أنا بنغلاديشي أنا مسلم أنا في مرض أنا 2 بيبي ولد أنا في أول سعودية في نادي شغل هاوس شغل أنا في كل شيء معلوم عارف سوي نادي بيت كسلي ملابس كريم ملابس سوي عارف في سوي طبق سوي تيزاس لحم قهوة شاهي سلطة كل شيء عارف أنا في أول سوا شغل في سعودية كسيم برايدا 7 سنة في شغل السلام عليكم. Okay, Sonia, so you know everything. Can you tell some Arabic food name? What Arabic খাবার নাম বলেন? What Arabic খাবার নাম বলেন? Arabic food name? في ديزاس لحم طبق كل شيء عارف. You can do baby care, old care, no problem. No. Okay, you can also know gardening, বাগান করতে পারেন. You can know also car wash, no problem. No problem. ما في مشكلة كله ما في مشكلة. Okay, thank you. Welcome.